اسمك يقدس منقصات مساحات قمت بسمائك والإمام عيلة قرنا لظهرنا ننزلنا ونزعرنا لمجلنا نعبد وزيت يا مريم بناي قدس جبريل ملاك سلام لك هلنا خدن قلي في الشجاع خندن قلي هذا جادي هتسوى أدقى تسراوي سلام لك الله خن سخك وأنا استبرختيغي فركر سخون برخم تزقى جابير مساخية وفسة الدس بالك هتياتنا عصرينا نفت ودخي يسكر سسمنت أنا محرت لما لنا أمين يفتح ويشرق جنام لك رمضان يسكر سس كاني كنا زرعت يدم زاتي أبى سول دلو بركساتي برهان أنتم أويا كانت أويا ديا كانت روان سايرو كانت بس ممكن نفتانون سهنه يرسينا رست كلوان سما زيو مهار النكسو سما العصر تخلته زيو مهار النكسو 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 بزحلفه محرنا بزمصد محلونا بافن منفس قدس بانت اجزتنا مريم مهار النكسو سما العصر تخلته بانت اجزتنا مريم نكسوس بانت اجزتنا مريم نكسوس بانت اجزتنا مريم نكسوس بأنت أجزتنا مريم هارنكسوس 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 بأنت أجزتنا مريم هارنكروسوس سناي نجار ناي مسجانا صلوت سناي نجار نزجبر لنا يقربها لي زيابه رب أنقيتنا أملخنا مدحنا يسكرسوس نمسكن لنا صورنا ردينا يحلونا نقربنا تقبلنا تمعونا ناسلنا كستعزاز ساعة دي أو نبتحنا أي حجوم بزاق الدس على زي أم كل زمن يوثنا بفصم سلام كحلونا كل نزع جابير أملخنا لمنا لنا وقويتانا جابير كل التعزاب ونقويتانا أملخنا مدحنا يسكرسس لعلو كل قبرن مئنت كل قبرن أو اشتخل قبرن نمسكنا كالنا سلس سور كانان زردا خانان زحل خانان نباقاون سلس أقرب كانان تقبل كانان سلس عوب كانان زتنع خانان كستعزاز ساعة دي أو سلس بصح خانان نمسكنا كالنا وقويتا يقرب لنا ومفكر سب سلازن لمنا كلنا كم محرت كون دللنا نزقدس على زيان كل زمن يوتنا نخاب فراب فصم سلامكم فصم هبنا كل قناعة كل مكران نحب نقول زغنا كل قبل سيطان مخرغ فعل السبات من على السلام وقويتا كبير كاب كله حزب خاون أرحب كاب زرزي هذه قدوس بتهزون أرحب زتعمل زحيشن عزلنا تمنى من كربيتين كل حال سلام كنا رجع سلطان ذهب كنا نسقى مخاب كل فعد إحنا نبالها نبرنا فتنا يتأتونا حد ودخا ويتانا أملخنا مدحنا يسكر سو أنت فرسب اللي بزجبار محرتني قرتان سقى معرم محوي مزغنا منفذ قدس لمن كل ساعة نزل ألم أمين وأملاك كم سالخا محرني كم تعبير راخا أبساي دمسس كم أبساي تصبيك حسبني كم حتياتي وناسريني أنا أبساي فلت اللهم حتياتي كل جزء بكرمي زربا خاص صادق بفرد خاون نصون كاتركب سأنا الأخاطر يبدلكو أبقى ميخا أكي قبركو نو بابسات ولدكو نيكا أبا حتيات أنا ستني نو أنا حق أوشتي أخاطر اليوم حبون أم هارني من تخص أرس سمع الزات ريني كبردكو صعدس أبني تزغت قد أي ناصم تهقوسات بحتان حق وسناس معاني فتكاها بحتياتي كله نبزل لعو سايون دمسسو وعمل خصوري اللي بفتر لي صنع منفسك أوشتي حدث كاوقس كاي دربيني أوقس ملحان كامل أسالي فأدنيا منفس وندقفني ما قد خان مفرس خمرهم إيه حتى أنا بخاخم اللص إيام وأملاخ مدحني كعبداد ما نقفني لساني نصدق حلو الكتب للو إياه بيتي أفي مسكانا خا نقر سخنا فريك فت مسوات باب بلكاني تزيكون اسم أقرب كل كانيري مسوات مهراراي توقيني خمو مسوات أملاخ سور منفسي وأملاخ نسورون كتكتن لبايتن عونيها نسيام بسقخا سنة يقبر الله مكاتات يرسالي من دق شعب مسوات تصدقي بزحرر مسواتي بمول مسوات بهاك بلكاي شو عم مسوي إخ أرح وقرب الكايم مسجانا أنا أبن ولدن منفذ قدس نزل ألم أمين ذا ساعة زيام من بارس جاوي تأيس كرسي سام قبرن مفز أمتى ساعة معلتن إياه كمون دك أسام سالمس لزخنت كم ودي أتاجزي عد ما سبت قصر كل من وسوق كف صلاة ساعات نايزوت صلاة غسل صلاة جزية دك أس نكرسوس نقصين أملخين مسجانا قرب اللوح حتياتين خاد قال لك إلمنا قصر مزمور مئتين سالسان وجاء بهر كبع مقنا بخاوخو ويتادم أي سماء أذان كان بدم مهلا يقلبه وجاء بهر أبسان تتقاط أركاس ويتا من دوك بالإيو كنا خيم أنت خفر خاي رتام سخالو نجاء بهر صب نفسي تصب الله بقالون تسفى قبر الله حلفاتهم وقحتات صبي حلوتي وحلفاتهم وقحتات صبي حلوتي
نفسين إجزابير تصبي الله محريات أبو إجزابير بزحمة حنك أبو يما أو إسرائيل إجزابير تصبي نسون إسرائيل كاب كل عبسه كدحنا أيو هللويا آمين هللويا مزمور 131 وإجزابير لبي يتعبين عينتك آل علاي بلان عبعبين زي استوعل النجر أي ملالسن لنفسي يهدأكوا سقبلكوا كم تبزح دق حسن أبحق أديو نفسي كم تبزح دق حسن أبايكم يا متى إسرائيل كاب حج نزل ألم لإجزابير تسفى قبر هللويا Lord, remember David and all his meekness, how he swore to the Lord and vowed to God of Jacob, saying, I will not go into the dwelling of my house or go up to the bed of my couch. I will not give sleep to my eyes, nor slumber to my eyelids, nor rest to my temples until I find a place for the Lord and a dwelling place for the God of Jacob. Behold, we heard of it in Ephrathah. We found it in the fields of the wood. Let us enter into his dwelling and worship at his place where his feet stood. Arise, O Lord, into your rest, you and the ark of your holy place. Your priests shall clothe themselves with righteousness, and your righteousness shall exult. For the sake of your servant David, do not turn away your face from your anointed. The Lord has sworn in truth to David, and he will not turn from it. Of the fruit of your loins, I will set up a throne. If your children keep my covenant and my testimonies, which I teach them, their children also will sit upon your throne forever. For the Lord has selected Zion. He has chosen her a dwelling for himself. This is my resting place forever. Here I will dwell, for I have desired it. In blessing I shall bless her hunting. Her poor I shall satisfy with bread. Her priests I shall clothe with salvation, and her saints with rejoicing to rejoice. There I shall raise a horn to David. I have prepared a lamp for my anointed. His enemies I shall clothe with shame, and my holiness shall flourish upon him. Amen. Hallelujah. آمين هللويا مزمور 133 نهو أحوات بحد حابيرهم كنبروس كندي سنين كندي تعمنيو كم تخبر زيتي أب رأسي أب جحمي أب جحم أرون أب تزفر لبسوز ورد إيو جابير أب أبرخة هيوة نزل ألم عزيزي إمو خمتي نب أهران سيون زورد اللي هرمون إيو هللويا آمين هللويا مزمور 134 أنه أتم بليتي أبيت جابير تقوموا كلكم بارة جابير جابير بارخو آداوكم نام مقدس العلون جابير كبارخو سماء مدرنز جبره جابير كابسيان بارك هللويا آمين هللويا مزمور 133 أب تقارباتات بابلون تقمتنا نسيون متذكرنا بخينا مسنقتاتنا أب تاب أزلو عبالات سقلنا مزمارخنا ناي مزمور قالات كبانا دليو توم سكيتناون حدا مزمور سيون زمر لنا نابلخن حقوس لمننا كما يقرنا مو مزمور እግዚአብሔር مدرغانا خنزمر يرسليمي ترسي عكس يمانيتي إيدي ترسي عني تزي ذكركي يرسليم كأحلف كل حقوسين تزي قرياس الحسياب تنحقيت الطابق وእግዚአብሔር ነቶም ኣፍርሱ ክሳዕ መሰረታ ኣፍርስዋ ዝበሉ ደቂ ኤዶም ብመዓልቲ ኢየሩሳሌም ዘክሮም ኣተኽትዓንዉ ዘለኩ ጓል ባቢሎን ሕነቲ ዝገበርክና ዝፈድየኪ ምስጉን እዩ ንሕፃናት ክሒዙ ኣብ ከውሒ ዝጭፍልቖም ምስጉን እዩ ሃሌሉያ ሃሌሉያ I will give thanks to you, O Lord, with my whole heart, for you have heard all the words of my mouth. Before the angels, I will chant to you. I will worship toward your holy temple and give thanks to your name on account of your mercy and your truth. For you have magnified your holy name above all. The day in which I call upon you, hear me speedily. You shall exceedingly look upon my soul with power. Let all the kings of the earth, O Lord, give thanks to you, for they have heard all the words of your mouth. And let them sing in the ways of the Lord, for great is the glory of the Lord. The Lord is high and regards the lowly, and he knows the existing things from afar off. If I walk in the midst of affliction, you shall revive me. You have stretched forth your hands against the wrath of my enemies. Your right hand has saved me. O Lord, you shall reward me on my behalf. Your mercy, O Lord, endures forever. Do not overlook the works of your hands. Amen. Hallelujah. آمين هللويا مزمور 141 ጎይታዬና በኻእዊ ኣለኹ ቀልጢፍካ ምፀኒ ክፅውዐካ ከለኹ ንድምፀይ ይፅንበሎ ጸሎተይ ኣብ ቅድሚኻ ከም ዕጣን ምልዓል ኢደይ ከዓ ከም መስዋእቲ ምሸት ይኹን
ጎይታዬ ንኣፈይ ቀፍር ግበረሉ ደገ ክነፍረ ይሓሉ ምስ ገበርቲ ከይረሲእነት ከይገብርሲ ንልበይ ናብ ክፍኣት ኣይተዘንብሎ ኣነ ካብቲ ጥዑም ብልዖም ኣይብላዕ ጸደቕ ይውቃዓኒ ለውፋት እዩ ይዝለፈኒ ዘይትርእሲ እዩ ርእሰይ ኣይእበዮ ጸሎተይ ገና ብእከዮም እዩ ፍረቶም ብገደል ምስ ጸደፉ ቃላተይ ጥዑም ምዃኑ ክሰምዑ እዮም ከምቲ ሰብ ንምድሪ ዝትልሞን ዝሓርሶን ኣዕጽምትና ከምኡ ኣብ ኣፍ ሲኦል ተበተነ ኦ እግዚኣብሔር ጎይታየ ኣዒንተይ ናብኻ እየን ኣብኻ ውከል ኣለኹ ንነፍሰይ ኣይትኽዓዋ ካብቲ ዝጻወድለይ መጻወድያን ካብ መፈንጠራ ገበርቲ እከይናሓልወኒ ኣነ ክሓልፍ ከለኹ ስረሲኣን ኣብ መጻወዲኦም ይውደቑ ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 142 بدمصي ናብ እግዚአብሔር እዊ بدمصي ናብ እግዚአብሔር እምህለል ኣለኹ ጓህየ ኣብ ቅድሚኡ እኽዑ ሽጋረይ ኣብ ቅድሚኡ ነግር መንፈሰይ ኣብ ውሽጠይ ምስማህመነ መገደይ ፈለጥካ ኣብታ ዝሓልፋ መገዲ መፈንጠረ ሓብኡለይ ኣብ የማን ጠምት መርአ ዝፈልጠኒ የልቦን መቆብሳን ኩል ነፍሰይ ግድ ዝገብረላ የልቦን ኦ እግዚአብሔር ናባኻ ኣወኹ ንስኻ መቆብየይ ኣብ ምድሪ ሕያዋን ግደኢኻ ኣብ ብዙሕ መከራ እየ ዘለኹሞ ኣብያተይ ስማዕ ሓይሎምን እዮም እሞ ካብ ሰጎግተይ ኣናግፈኒ ንስምካ ኸማሱስ ነፍሰይ ካብ ማእሰርቲ ውፃእያ ሰናይ ክትገብረለ ኢኻ እሞ ጻድቃን ክኸቡን እዮም ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 146 ሃሌሉያ ነፍሴ ንእግዚአብሔር አመስግኒ ብህይወተይ ከለኹ ንእግዚአብሔር ከመስግኖ ክሳዕ ዘለኹ ንኣምላኸይ ክውድስ እየ ብመሳፍንቲ በቲ ክረድእ ዘይከኣል ወዲ ሰብ ኣይትወከሉ ትንፋሱ ይወፅእ ናብ መሬት ይምለስ እታ መዓልቲ እቲኣ ሃቐኑ ይጠፍእ ኣምላኽ ያዕቆብ ዝረድኤቱ ተስፋኡ ከዓ ኣብ እግዚአብሔር ኣምላኽ ዝገበረ ሰብ ብፁዕ እዩ ንሰማይን ምድርን ንባሕርን ኣብኡ ዘሎ ኩሉን ዝገበረ ንሓቂ ክሳዕ ዘለኣለም ዝሕሉ ንጥቑዓት ፍትሒ ዘውፅኣሎም ንጥሙያት እንጌራ ዝህቦም ንሱ እዩ እግዚአብሔር ንእሱራት ይፈትሖም እግዚአብሔር ንዕንቱ ዕውራት ይኸፍተን እግዚአብሔር ንዝደነኑ የቕንዖም እግዚአብሔር ንጻድቃን የፍቅሮም እግዚአብሔር ንስደተኛታት ያዕቆቦም እግዚአብሔር ንዝኽታማን መበለትን ይኣልዮም ንመገድ ረሲኣን ግና ይጠዋውያ እግዚአብሔር ንዘለዓለም ይነግስ ወጽዮን ኣምላኽ ክንውልድ ወለዶ ይነግስ ሃሌሉያ አሜን ሃሌሉያ Praise the Lord, for a peace psalm is good. Let praise be sweet unto our God. The Lord builds up Jerusalem. He will gather together the dispersed of Israel. The Lord heals the brokenhearted and binds up all their fractures. He numbers the multitude of stars and calls them all by names. Great is the Lord and great is his strength. His understanding is infinite. The Lord lifts up the meek, but brings sinners down to the ground. Begin the song of the Lord with thanksgiving. Sing praises to God on the harp. He who covers the heaven with clouds, who prepares rain for the earth, who causes grass to spring up on the mountains and green herb for the service of men, who give food to the cattle and to the young ravens that call upon him. He will not take pleasure in the strength of a horse, nor will he be pleased with the legs of a man. The Lord will take pleasure in those who fear him and in those who hope in his mercy. Amen. Hallelujah. አሜን ሃሌሉያ መዝሙር 148 ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእኽቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንኦ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዝዩ ተፈጢሮም እዮሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቐሞም ዘይሓልፍ ሕጊ ከሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን ማዓሙቕን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣስሓትያን ግመቓሉ ተስልጥ በቡላ ኣቱም ኣኽራንን ኩራቢትን ኩልኹም ፈረይቲ ኣዕዋምን ፅሕትታትን ኩልኹም ኣራዊትን ኩልኹም እንስሳ ለመም ትብሉ ነፈርቲ ኣዕዋፍን ነገሳት ምድርን ኩልኹም ኣሕዛብን መሳፍንትን ኩልኹም ፈረቲ ምድርን ኣጓዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኖ ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እነሆ ድማ ኣብ ኢየሩሳሌም
ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤል እውን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚኣብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቕደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስ ኣተዉ ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ኣመስገነ ኦ ጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚኣብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና مسير أبوخان منفس قدسين لمن كل ساعة نسجد الكالونا أمين. موال سب زي ودا زعلم زغان زل علم زنبر ندزخونس إنه بكلمة قنع فرادي قوم تدالي له أتي أمجا جاي زحلف عدمين هناني أن فردن بقع سلازخونه بزحات ياتي رعدن كتكاتنا له إن كان نفسي جنا مريت نبرخ بها له استنسحي مخنياتو مريت مقابر أي ودساني أموت كأذكر يلبون أبغهنون زمسجن يلبون مو كابدكاس تهكتن سيخي نمد حانيخي بنسحة وأملاخي محارنن أدحنن نابل كتما حسني ناب نولد منفس قدس مسجنا يكون أمين. Amen. Hallelujah. If life were everlasting, this world would ever end, would ever existing. You would have an excuse, O my soul. But if your wicked deeds and ugly evils were exposed before the just judge, what answer would you give while you are lying on the bed of sins, negligent in disciplining the flesh? O Christ our God, before you answer seat of judgment, I'm terrified before your council of judgment. I submit, and from the light of your divine radiance, I tremble. The wretched and defiled who lies on my bed, negligent in my life. But I take example of the publican, beating my chest and saying, "Oh God, forgive me and have mercy on me, a sinner." Amen. Hallelujah. Amen. Hallelujah. ونጽሕቲ ድንግል ናብ በሪኺ እትቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካብ የርሕቕ እዮ ነታ ሕምምትን ነፍሰይ ብኽንትነት ሃልዋታ ጠፊኡ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምኒ ኣላይት ኣደ ኢኺ ኣደ ፈልፋሊ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ ወጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ወኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ወጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ዓይንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ መግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብ ዝዓልየት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ነፍሲ ኣድሕናን እናበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሓረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ትምፃእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ለምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ጎይታ ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናእ እዩ እሞ ምሕረትካ ብፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይተለይቲ እዘንቱ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ንህያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣቦን ንወልድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለመ ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ ባርኸና ኣባና O Lord, forgive us our sins,
O Lord, forgive us our iniquities. O Lord, forgive our trespasses. O Lord, visit the sick of your people, heal them for the sake of your holy name. Our fathers and brethren who have fallen asleep, O Lord, repose their souls. O you who visit, O you who are without sin, Lord, have mercy on us. O you who are without sin, Lord, help us and receive our supplications. For yours is the glory, the dominion, and the triple holiness. Lord, you have mercy. Lord, have mercy. Lord, bless. Amen. Make us worthy to pray thankfully. Our Father who art in heaven. Hallowed be the name, the kingdom كم come. زنبلنا كنمسجنك بقعات كبرنا بسمايات نبرابنا Sky سمكاي قداس قدس من منك سغات مزار فقد كان طاب سمايكم بدماء أمريكم نويلة الجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نوسنا عندنا كفادنا نمبر فتنا يتدونا من جسن حيلين كبرن نزل علينا كايما أمين وزتي مريم بني قدوس جبريل ملاك سلامتا سلام لك الله بحلنا خي دنقلي بسجاهون دنقليخي أدي جابير صوات قويتا سراويت سلام لك اللهون سخي كابان السبرختيخي فركر سغم برخيو أملت سجا جابير مساقيو أفستي داسي بالكي حتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا أمين يكون نبيدي نوخيت يكون ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ሓጢኣት ነብስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ብቅድስቲ ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንደቂ ሰብ ምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ሕድገት ሓጢኣትና ክፅግወና ለምንልና ኦ ናይ ብሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና መመኪሒት ዓሌትና ሰላምታ ነቕርበልኪ ودنجل بقيتنا يسوع كريستوس تأمنت أمالديت حاجاتنا من تحد قلنا أذكرنا ما توصلت هاي مانت أو أد حق أنيا برهان نخبركي أو أد سدنجل ولا ريتاملاق مدهن علم سلز ولد كنان مسيخ عن نفسنا سلزد حننا نمسكنكي أو قيتنا نقصنا يسوع كريستوس كبرنا عغاي خون نسخان هواريات مقصهم سماعتا تغليلهم نسألك عن عللتهم بيت كريستيان صنعت نحات آن حدقت بحادة زملكوتو سلس قدس نبسر نسجدلو نخبرن أقويتا محرنا أقويتا بارخنا نهايمان الصلاة كل بزحازة سماين مدرن زرقن زيرقن بزفتر بحد أملاح بإجزابهر أب نأمن بحد قويتا بإيس كريستوس علن قيتا فترة مسؤهلو بزغنة ولد أب واحد ونأمن كبرهان استرخب برهان كحقني أملاح استرخب أملاح تولدن بر فطر زيكونه بملكوتو مساب معرض خونه كل بو زتفتره بزيكو غنا ابز مدر زلو يكون ويس اب سماي زلو منم زتفتره يلبون من تنا من تسب من تمدحنا كاب سمايات زورده منفس قدس كاب قدس دنگل مريم سغا لبسه سب كونه سب كوين دما بزبن انتنا بيلاطوس من تنا تسقله مكرا مسكل تقبله موت تقبر أب قدسات مصحفتي كم تصحفة أبصار شيء معلتي كموتان تفلي تنسأ بخبري نفس سميات عرقة أبي ما نابو تقمته كم بحدش نهيوان النموتان كفرت بخبر خمسي نمن قسم ودأتا يقولون ويتان محوين بزخنا كاب أب السرزب منفس قدس نأمن مسأبن ولدن نسجدلون نمسكنون بنبيات التناقر الكل بزخنات نهواريات قبائي بحانت قدس بيت خريستيان نأمن حتيات نمستراي بحانت تمكت ونأمن تنسى متانن زل علم زمز هي والتسفان قبر آمين وقويتا صلتنا سميخا حتياتنا حد قلنا كريالايسون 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 كريالايسون
Krialaison, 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 Krialaison. Krialaison, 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 Krialaison. Krialaison, Krialaison. Krialaison, Krialaison. Kudus, kudus. Holy, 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 Lord of hosts, heaven and earth are full of your glory and honor. Have mercy on us, O God the Father, the Almighty. O Holy Trinity, have mercy on us. O Lord God of hosts, be with us. For we have no helper in our hardships and tribulations but you. Absolve, forgive, and remit, O God, our transgressions, those which we have committed willingly and those which we have committed unwillingly, those which we have committed unknowingly and those which we have committed unknowingly, the hidden and the manifest. O Lord, give us for the sake of your holy name, which is called upon us. Let it be according to your mercy, O Lord, and not according to our sins. Amen. Hallelujah. بكم مهرتك أملاكنا وعقوبك عبسانا بكم مهرتك أملاكنا وعقوبك بمسكانا خمزلنا خمصلي بسمايات نبرابنا سمكا يقدس مستخاد انسا صفاتك انت بسماي ومدما مدريخو نعلي دنجيرانا لهبنا نحنا نزبلنا مدلون كم زحدقنا اللهم مدلنا بسحنا قلنا كل وعدنا نمبر أفتنا يتاتونا منجسين حيين زلالم نتايمو آمين واتنا قدس نقل مريم بناي قدس جبريل ملاك سلام بكي دهلنا خي دنقل خي بسقاخون دنقل خي أتجزاير بيتا سراي سلام لك الله سخي خابن استبرخي رمح سنكون برخيو أول تسقى جابير مساخيو أول تسي دسي بالكي حتياتنا عقلنا نفقر ودخي إيسوس كريستوس من تانا محرت لمن لنا آمين ناين السحا صلوت أوغيتا أبزا معالت زياب قدميخا بتقباركم بقال بحسابكم بكل هواساتنا زحات أنا أيو استغار عرعون مفكر سبن سلزخونكا من تقدس سمكالكا تعرقنا نحدقلنا وأملاق بسلام كنحضر سلاما وتليتها بنا أبزانا يدك أسك زينا خاب كل چنقات ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنات ألان كحلونا خانا سلام ملأكا لأخلنا بسأقان برهراين اتمفكر سب زخنا حد ودخا ويتانان أملاقنا مدحنان إيس كرسوس اتبوؤن مسؤون كبري وداسين قرمان زلكا معرخة من زخنا وهابيواتن منفس قدسن مسقانا يقبعك حجن نزل عالمن دحر نفسه وكف ساعات زصل صلوت او قويتا محرنا محرتكاونا بزحلنا او ام نفسه وكف ساعات انقزينا بسماي مدرن بخبرات سجد لك كريستوس من املاخنا بعلنا ويعطى قسم بزحمرتن بسنيات ملاخن روحنا تم أنا زق قدامي ما حد أتنياتات ونتمحر نحط بنسحات مليش بهوت كنبر برموت زي تدلي من تتصب يمزل تسفى سمايات كرهبو نقول لهم نبدأ إحنا تتقدم أو جيتا أبزا سعد زيان
ኣብ ኩሉ ሰዓታት ልማናና ተቐበል ህይወትና ቃናዓልና ትእዛዛት ካን ገብር ምርሐና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና ውን ስመር ሕማምና ፈውስ ሓጢያትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ብርድአና ብህልውናኦም ክንዕቆብ ብቅዱሳን መላእኽትኻ ሓልወና ናብ ውህደት እምነት ከንምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ብቑዓት ግበረና ከምዚ ኢልና ብምስጋና ክንጽሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንበደሉና በደሎም ሓደግናሎ በደልና ኣበሳና ሕደገልና ካብ ኩሉ ክፋልነና እምበር ናብ ፈተና ይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እዩ ኣሜን። ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ወይናስንታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ንስኺ ካብ እንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ማሕፀንኪ እውን ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፈሲ ደስ ይበልኪ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ንዘለዓለም ዓለም ኣሜን። ናይ ረቡዕ ሊጦን ኦ ጎይታ ምሕረትካ ኣብ ሌልና ቀልጢፋ ትውረድ ብርሃን ገጽካ ድማ ኣብ ነፍስና ይኹን ዘድሕነና ምሕረትካ ይምጻእ ዘሐጉሰና ሕያውነትካ ይገለጽ ኦ ጎይታ ካብ ኩሉ እኩይን ካብ ኩሉ ሰተትን ሓልወና ከምቲ ተዛረብካዮ ድማ ተቐበለና ኣብ መንጎናን ኣብ መንጎኻን ሰላም ግበር ንተጋገየ ናባኻ ትመልሰት ትኽእል ንስኻ ኢኻ እሞ ኣብቲ ቁፅሪ ዘይብሉ ቦታኻ ንሰግደልካ ኣለና ናባኻ ኣብ ዝኾናሉ ግዜ ትሰምዓና ድኻምና ንስኻ ኢኻ ድኻምና ትፀውርን ሓጢአትና ትዕገስን ንስኻ ኢኻ ከመይ እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ መሓሪ ኢኻ እስመ መሃሪ አንተ እግዚአብሔር አምላክን ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትካ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንበደልና ከምዝሓደግናሎ በደልና አበሳና ሕደገልና ወድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እዩ ኣሜን። ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኣደ እግዚአብሔር ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስእቲ ደስ ትበልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ንስኻ ኩሉ ግዜ ውረዳ ኣብ ስለ ዝኾንካ ናብዚ ዓለም ዝተገለጽካ ንደቂ ሰብ ክትከናኸንን ከተዕብን ከኣኻ ምሕርያትካ ሰናያት ትህብ ንስኻ ኢኻ እሞ ንዓይኒ ባርያኻ ኩሉ ሰዓብ ሰናያት ክሃበኒ ዝኻ ምድሓን ትብል ንስኻ ኢኻ ክትርአ ብፍቓድካ ተገለጽካ ከማኻ ከመሓርን ቅዱስን ኣምላኽ መናሎ ሕጂ ድማ ከም ፍቅርኻ ረበለልና ከም ዕብየት ምሕረትካ ድማ ኣበሳና ደምስስ ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን። ናይ ሰርክ ሊጦን ኦ ኣብ ኪሩቤል ትነብር ኣምላኽና ብመላእክቲ ትምስገንን ትውደስን ናብ ቅዱስ ማደርካ ዝኾነ ኣዳራሽ ክንኣቱ ዝዓደልካና ንስኻ ኢኻ ምስጋና ቅድስናኻ ንሓስብ ናይ ሰርክ ምስጋና ክንፍየልካ ንስኻ ናይ ኩሉና ምሕፅንታን ልማንን ተቐበል ሰማይ ምስእካ ንሰብኡል ሰናይ ጨና መኣዛ ብእምነት ሃበና ንኩሉና ብዘይ ምጭነቕን ብዘይ ስዕረትን ብዘይ ማዕንቀፍን ሓሉ ነጋርና ካብ ምንድልሃፅ ንዒንትና ድማ ካብ ንምኣት ነፍስና እውን ካብ ናይ ሓጢኣት ሞት ኣድሕን ብጸሎት ኩሎም ተም ካብ ፍጥረት ዓለም ዘስመሩኻ ምስ ሰንበኣኻ ዝድሓነ ሓውሰና ብሓደ ወድኻ ምስኡ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን። በእንተ ስላሴከ እግዚኦ ተሳሃለ በእንተ ስላሴከ እግዚኦ ተሳሃለ በእንተ ስላሴከ እግዚኦ ተሳሃለ በእንተ ህላዌከ እግዚኦ ተሳሃለ በእንተ
ልደትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ትስብእትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ልደትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ማሕፀና ዘጾረከ እግዚኦ ተሳሃለ በእንተ አይዳዊሃ ለገሰሳከ እግዚኦ ተሳሃለ በእንተ አብራቺሃ ለሃቀፋከ እግዚኦ ተሳሃለ በእንተ አጥዋቲሃ ለሃጸናከ እግዚኦ ተሳሃለ በእንተ ከናፍሪሃ ለሰአማከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዘባና ዝሃዘለከ እግዚኦ ተሳሃለ በእንተ አይጋሪሃ ለአንሰሷ ምስሌከ እግዚኦ ተሳሃለ በእንተ ግዝረትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጥምቀትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጾምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሕማምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ተውዛትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጽፍአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዘሰለቡ ክዳነከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቅስፈትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቁርአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቀኖትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ስቅለትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሞትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ርግዘተ ጎቦከ እግዚኦ ተሳሃለ በእንተ ውህዘተ ደምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ግንዘትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዝህርከ እግዚኦ ተሳሃለ በእንተ ብካያ ለእምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሐዘና ለእምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ገዓራ ለእምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ትንሣኤከ እግዚኦ ተሳሃለ በእንተ እርገትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሥጋከ ወደምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሥጋከ ወደምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጻትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጻትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጻትከ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለነ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለነ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለነ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ ዘወረድከ
ሰማይ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተሰባይከ ቅድስት ድንግል በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተወለድከ እማርያም በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰከብከ ውስተ ጎል በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተጠብለልከ በአጭርቅት በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተከደንከ ቆጽለ በለሶን በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተገዘርከ አመሰሙን ዕለት በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተምህርከ ከመ ሕፃን በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘልህከ በበህክ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተአዘዝከ ከመ ገብር በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተጠመቅከ በዮርዳኖስ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘጾምከ አርባ መዓልተ ወአርብዓ ሌሊተ በእንቲአነ አምላክ
أملاكنا ومدهانينا زتمكر كبقدام بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس زهرك حوالي عتب أملاكنا ومدهانينا زانسستوك وستعلم بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس زمهارك قالوين يلي انتيانا سمعنا أملاكنا ومدهانينا زحصبك اقرا أردائك بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس زعزوك يهودي الانتيانا أملاكنا ومدهانينا زأسروك دريت بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس سحبوك كما بكي بانتيانا أملاكنا ومدهانينا زهاتتوك كمسرق وفيات بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس زعكموك واستعود الانتيان أملاكنا ومدهانينا زتصفوك ملتهتك بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس زسلوك كدانك انتيان أملاكنا ومدهانينا زكسفوك زبانك بأنتي أنا سمعنا أملاكنا ومداننا كريستوس زالبسوك كلمة لي انتيان
أملاكنا ومدهانينا زتكوراي كريسك بنتي أنا سمعنا أملاكنا ومداننا زعزك يسألوك أكليلا صوك بنتيان أملاكنا ومدهاننا زعطروك مسكال بنتيان سمعنا أملاكنا ومداننا زكنوك دويك وقريك بنتيان أملاكنا ومداننا سكالوك دبيت بنتيان سمعنا أملاكنا ومداننا كريستوس زاستيوك بيعزم سلام وتنتيان أملاكنا ومدهاننا زتعجز كصيلة بنتيان سمعنا أملاكنا ومداننا زدمك موت بنتيان أملاكنا ومدهاننا زرقزوك جابوك بنتيان سمعنا أملاكنا ومداننا كريستوس زعز قدم وما يبديان أملاكنا ومدهاننا أوردوك مسكال بنتيان سمعنا أملاكنا ومداننا زكنزوك يوسف ونيقوديم موسى بنتيان أملاكنا ومدهاننا زودايك وسازهر بنتيان سمعنا أملاكنا ومداننا كريستوس زدنسايك زالست لتبتيان أملاك
أملاكنا ومدهاننا أرق وسسمايات بانتيان سمعنا أملاكنا ومداننا زفناك منفسك بانتيان أملاكنا ومدهاننا زتمت داقم بسبهات بانتيان سمعنا أملاكنا ومداننا زتكينن يعنا وموتانا بانتيانا أملاكنا ومدهاننا كريستوس تصفاهم لكل أصناف مدر سمعنا أملاكنا ومداننا تسمعهم لكل أصناف مدر أملاكنا ومدهاننا كريستوس تسفاهم لكل أصناف مدر سمعنا أملاكنا ومداننا تسمعهم لكل أصناف مدر أملاكنا ومدهاننا كريستوس تصفاهم لكل أصناف مدر سمعنا أملاكنا ومداننا وكايبنا سبب قال نقص كلنا مريم أمنا وأمه لإجينا ودانينا إيسوس كريستوس يسأل ونحسسنا سبقون ودس بيت عمرها بزها لأما سبقوت نقوس إلا تنبروا تنسئوا ولا ترمموا سئوا مريمها بقال سبحات سوء قوموا سمعوا تأمر دنقل كما تسمعوا اليوم قد مسلالك دنقل مرأة أبي وإما بقي مريم
ማርያም ሰናይት አንቲ ማርያም ወብሩክ ፍሬ ከርሥኪ መድኃኔ ኩሉ ዘአመትብዬ በጽራሁ ከተማህፀን ምህላነ ስማ አምላክነ እግዚአብሔር አብ አሐዜ ኩሉ መሐረነ ወልድ ዋሕድ ኢየሱስ ክርስቶስ ተሳሃለነ ጰራቅሊጦስ መንፈሰ ጽድቅ ስረይለነ በጊዜ ምንዳቤ ወሐዘን እስመ ዘእንበሌከ ባይደ ኢነአምር ወለጻድቃን ምግባሮሙ ትምህሮሙ ለነሰ ለእለ አልብነ ምግባረ ሰናይ ለመ መሃርገነ ወተአምረ ትሰመይ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ መሐረነ አብ ተሳሃለነ ወልድ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ ሳይልከ ሃሌሉያ ሰሃለነ ወልድ ሃሌሉያ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ ለከ ንቤሎ ስብሐተ ወለከ ናይርግ አኳቴተ መሐሪ ኃጢአተነ አስተስሪ ዋድኅነ ከማኅፀን ነፍስነ ወሥጋነ ክርስቶስ ወልደ እግዚአብሔር አምላክ ወመድኃኒነ
ተሳሃለነ በብዛ ምሕረትከ በሳነ ወበኖ ኃይልከ ላዕሌነ ውእቱ ሳህል ሃሌሉያ መሐረና አብ መሐሪ ወተሳሃለነ ሳሂለከ መሐሪ ኢታጥፋነ ተዘኪረከ ዘትካል በምህረት እስመ መሐሪ አንተ ወብዙሕ ሳህልከ ለኵሎሙ ለይጼውዑከ ይጼውዑከ በጽድቅ ሰማይ ወትረ ከሃሊ ዘውስተ አድኅኖ ዘውስተ አድኅኖ ለአምላከነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሉ ንስአሎ ፈኑ ለነ ሳሂሎ እስመ አብ ያክል ለዘሳሎ ስብሐት ሎቱ ይደሉ ሃሌሉያ አኮቴት ሎቱ ይደሉ ሃሌሉያ በክርስቶስ ለእግዚአ ኩሉ ሃሌሉያ ሃሌሉያ መኑ ተስፋዬ እግዚአብሔር ሰእድየከ እግዚኦ አማሐፅን ነፍስየ ሀበ አምላከ ምሕረት ሐፅን ነፍስ ሀበ ንጉሠ ስብሐት ሐፅን ነፍስየ በእግዚእየ ወአምላክየ ሐፅን ነፍስየ እምኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍሴ አምላከ ምሕረት አመ ሐፅን ነፍስየ ንጉሠ ስብሐት አመ ሐፅን ነፍስየ
أمهات نفسي مقبار كوي أدهنا لنفسي هاب أملاك مهرت النفس هاب نقوس سبحات النفس بيجزي وأملاك النفس هم كله مقبار كوي عدهنا نسأل نستمر صادق اسم صدق قالوا زيك لكله والو زيستانو ندايان رداي من دبان نابيك زيك لكله والو زيسانو أملاك ندايان نعزازي هزونان نابيك تمايسان زيك لكله والو زيسانو لك ندايا وتسفى كبوتا نابيك عقبكن امنقم اسكسرك قبن اግዚኦ امسرك اسكنق وبكم عاقبك إنك كسرك كبنا اليوم سرك سكنك عقبكن امنقው እስከሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከነግ استحالك እግዚኦ ምድረከ ሃሌሉያ ስማዕ ጸሎተነ ወስእለተነ ወስረይ ኩሎ ኃጢአትን ስማዕ ጸሎተነ ወስእለተነ ዘሰማዒኮ ጸሎቶ ወስእለቶ ለዕዝራ ተወከፍ ምህላነ ሰላመከ ሀበነ
ማይከል ናይትርሃ وميت معتك مننا هاليلويا سألنا جرجس هب እግዚአብሔር وصلي بأنتي آن هاردوا وجمدوا وزروا سقاه كما حمد ووسدوا بسبع ነገስ ረገጸ ምድሮ አንስአ ሙታን አባ ጊዮርጊስ በሰላም አደ ወመንግሥተ ክብር ወረሰ አርየነ እግዚኦ ሳሂለከ ሃሌሉያ ማሂደረ ሰላምነ ቅድስት ደብተራ እሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ንስግድ ኩልነ ሀበ ማርያም እምነ ባርከኒ አባ እንሳእ በረከተከ በእንተ ሰላማ ለቅድስት ቤተ ክርስቲያን አባ ባርከኒ እንሳእ በረከተከ መላከ ሰላምነ ሊቀ መላእክት ሚካኤል ሰአል ወጸሌ በእንቲአነ አይርግ ጸሎትነ ቅድመ መንበሩ ለንጉሥ አብይ የልአብሰራ ለማርያም ወይቤላ ትወልድ ወልደ ወይነግስ ቤተ ያዕቆብ ለዓለም ዋልቦ ማይለክት ለሰላም ንሃቤ እንቲአየ ሰናይ ትርግየ መዓዛ አፉሃ ከመ ኮል ወኩሉ ነገራ በሰላም ለዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ የሃሉ ማእከልክሙ አኀው ለዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ የሃሉ ማእከልክሙ ለዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ
يهالو ማእከልክሙ አሃብ ንኡንስግ ወንግነይላቲን ኡንትፈሳ ወንታሰይባትስ መማምላኪቲ ድንግልናቲሃ ክልኤቲ ዛቲ ኢቲ ትንቢቶም ለነቢያት መጎሰ ስብከቶም ለሐዋርያት እሞም ለሰማዕት ወህቶም ለመላእክት ላቲ ይደሉ ክብር ወስብሐት ወለወልዳ አምልኮ ወስግደት በምድር ወበሰማያት በባሕር ወበቀላያት ለዓለም ዓለም አሜን። ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅረ ለእግዝእትነ ማርያም ሞገሰ መስቀል ወሀብተ ረድኤቱ ወትረ ይራቅ እምኔ ወእምነ ኩልክሙ
ማረነ ክርስቶስ ሐዋርያት ማረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት ማረነ ክርስቶስ ሰማዕታት ማረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት ማረነ ክርስቶስ ሰማዕታት ማረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት ማረነ ክርስቶስ ሰማዕታት ማረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት ማረነ ክርስቶስ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ እግዚኦ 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 ማረነ ክርስቶስ የሐወፀነ ማርያም ሳሊለነ ማርያም ለለዛቱ ተግባረ እደዊሁ ለወልድኪ ንትሃበ ከንቱ ወማተ ወኩሎ ሌሊተ ዞሃዳተ ዘገበርነ በእንተ ማርያም ከመሃሪ ስረይለን እግዚኦ አውሪድ ምህረትከ በላዕሌነ እግዚኦ አቁርድ መዓተከ እግዚኦ ቀቦሙ ለኩሎሙ ህዝበ ክርስቲያን እግዚኦ አይሪድ ነፍሳተ አግብርቲከ ወአይማቲከ እግዚኦ ቀቦ ለርእሰ ሊቀ ጳጳሳትነ አቡነ አንጦንዮስ እግዚኦ ቀቦ ለጳጳስነ እግዚኦ ቀባ ለሀገሪትነ ኤርትራ እግዚኦ ቀባ ለዛቲ ሀገር እግዚኦ ቀባ ለመካንነ ደብረ ሰላም መድኃኔዓለም ኣብ ምድሪ ዘሎ መዓት ኣቁረልና ኣብ ኣርያም ዘሎ ምሕረት ኣውርደልና ሓጢኣትና ደምስሰልና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ንሕናን ህዝብናን በዲልናካ ኢና እሞ ከምቶም ይቕረ ዝበልካሎም ይቕረ በለልና ከምቶም ብዓይን ምሕረትካ ጠመትካዮም ንዓና ድማ ብዓይን ምሕረትካ ጠምተና ጾም እዚ እስኻ ትሪኦ እስኻ ትቕበሎ ጾም ግበረልና ካብ ልምዲ ካብ ባህሊ ወፂና
بإمنات تمرحنا منفسك تملئنا خنصممو دراو بركتن دراو سلامن سماوي هوتن كنرخبلو السخا حجزنا الصمزي مقد خازت حزنا نفس ما يزت أمتنا بمنفذ حيلنا سجارقنا منفسا وعوت زوج صام قبرلنا نعلم سلام نزازل لنا يهاجر سلام هاجرنا نهزبنا نقرابتنا أمنقنا سلام حبنا زب هاجرنا كبابنا نريون سمعو زلنا حماق نقر وقئن وروقئن كانن قتلتن سدتن كرتتن برستن عنوتن طميتن صمئن جابير أملخنا إسخان كل نقر لوط ألنا تعرس خاخا تقنع السخاخا تصبق نسخاخا تطعم نسخاخا مو نحنا كل صارنا نبخا نودق لنا أبسقاي زلو فوسلنا تصبرو صبارم تصقنلنا حزينم زلو صنن علنا طميم زلو نسعلنا بسقاب نفسه تأسفت حالنا فحزبو لأكبلنا قطروس المتهم بزحات بسقبالو مو سخا برهان كنهم سخا نصوبو እግዚአብሔር አምላክና መስተረፍ ጠረሎም ወለድና يم كلهم አወዳቶም አወልዶም አበይቶም ናእሽቶም ባረኸልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ወፊሮም ዘለው ድሓን እትወልና ከሾም ዘለው ድማ ድሓን ምለሰልና ካበዴና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ክፈለና ብኢድ መላእኽት ሓልወና نفس قبر እግዚአብሔር نفس عمت ولدت سلاسي نفس كلهم سماعات إرتراني نفس عرفت هبلنا أب حزن زلو كلهم دما السخات أنا علنا كبداق ما يمتن حزن بخاتن سور لنا نبنا يبدبس كدبسلنا أب سمايات تنبر ربنا سمكاي قدس نقصات مساء كام باب سمايكم ما أدري يكون لا تنجرنا لما هبلنا نزودنا بدلكم زحدكنا لهم بدلنا أبسنا عدقلنا كفارنا برفتنا يتفرنا منقسن حيلن كبرن زل علمات كائب ما أمين وزت يا مريم بناي قدس كبير ملا سلام لك حلنا خدن قلي خير سلاهم نقلي እግዚአብሔር ጸባዖት ቤተ ሰራዊት ሰላም ለክልኩም ስካን ስብርክቲ ፍረከርስኩም ብርኩም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ ፍስት ደስ ወልኪ ኃጢአትና ክሰሪልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእታና ምሕረት ለምንልና አሜን ملاخي أودنجل مريم داسيبلكي نفقور ودخ صلينا لمنلنا نعم نولد المنفس قدوس كبر المسكانان يكون لمن كل سعن زي العالم عالم لكل مسلما فسك قويتانا እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላክና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻን ንንጽሐነ ዋርያትካን ነዚ ንስኻትኩም ትሪኦ ዘለኹም ክሪኡ ብዙሓት ነቢያትን ጻድቃን እንደለዩ ግና ካይረአዩ ነዚ ንስኻትኩም ሰምዑ ዘለኹም ክሰምዑ ደለዩ ግና ካይሰምዑ እናታትኩም ግና ዝርእያ ዘሎ አንትኹምን ሰምዓ ዘሎ ኣይዛንኩም ጻት እየን ዘልካዮም ንኣና እውን ከም ኣታቶም ቃል ቅዱስ ወንጌልካ
كنسمعن كنصرح مصلت قدسان بقعات جبرنا يشبه سلم بأنت وانجيل قدوس Yerusalem ለእግዚአብሔር ወሰብዮ በአምላክች ጽዮን እስመ አጽንዓ መናስክተ እስመ አጽንዓ መናስክተ ሆሃትች ኢየሩሳሌም ለእግዚአብሔር ወሰብሕዮ ለአምላክች ጽዮን እስመ አጽንዓ መናስክተ ሆሃት ወሰብሕዮ ለአምላክች ጽዮን እስመ አጽንዓ መናስክተ ሆሃትች እስየቦ
لك يوحنس قال ولد እግዚአብሔር ስብሐት ለከ ክርስቶስ እግዚእየ ወአምላክየ ኩሎ ጊዜ መሐረና ኩሉ ጊዜ ድማ ቅረበለልና ብወንጌልካ ምርሐና بحيلك دقفنا قبرنا حديقك تعرقنا صومنا صلاتنا مهللانا سبعينا دما تقبل لنا قدس እግዚአብሔር አምላክና اتحجي زنبب قال دما قالك نعنا امو እግዚአብሔር አምላክنا نفس وكفنا سمعنا كنستمعرو نفس وكفنا سمعنا دما ابلبنا قمنا كنبرلو كنمالالسلو قالك خنجزعلو سخاردنا أب سمايات تنبر أبونا ساي قدس منقصة تنسى أقام سمايكم دمان ريخو لزنجيرانا لما لنا نان بدلنا بدلون كم زحدقنا لدلنا فادلنا برفتنا يتقولنا من زلالة دائما آمين زيتي مريم بناي قدس جبريل ملاك سلام لك بحلنا أخي تنقلي بسقاخون أدى እግዚአብሔር ቤት አሰራይ ሰላም ለቃለሁ ስኺኻ በንስት ብረኽቲኺ ከማሕፀንክው ብርኺ ኦም የተጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕት ደስ ይበልኪ ኃጢአትና ክተርየልና ናፍቅር ወድህ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ወንጌል መንግስት ወጽድቆ ዛውፌና ውፈይኩከ ሰማያት ቀሪባላ እሞ መኑን ተነስፈ ናይ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ እዩ ንኽብረ መንግስቱ ንዘለዓለም ዓለም ክብርን ምስጋናን ንዑ ይኹን ወንጌል ዮሐንስ ምዕራፍ 12 ካብ ቁጽሪ 12 ክሳብ 19 ንጽባሕይቱ እቲ ንበዓል ዝመጸ ብዙሕ ህዝቢ ኢየሱስ ናብ ኢየሩሳሌም ከም ዝመጽእ ሰሚዑ ጨናፍር ኦምስየ አልዒሎም ክቕበልዎ ወፁ እና ጨደሩ ከዓ ሆሳዕና ብስም እግዚአብሔር ዝመጽእ ንጉስ እስራኤል ብሩኽ እዩ በሉ ከምቲ ኣቲ ጓል ጽዮናይ ትፍርሒ እንሆ ንጉስኪ ኣብ ጻዕብ ኣድጊ ተወጢሑ ይመጽእ ኣሎ ኢሉ ተጻሕፈ ኢየሱስ ከዓ ጻዕብ ኣድጊ ረኺቡ ተወጥሖ ደቀ መዛሙርቱ ነዚ ነገር እዚ ቅድም ኣየስተውዓልዎን ኢየሱስ ምስ ከበረ ግና ሽዑ እዚ ነገር እዚ ብዛዕባኡ ከም እተጻሕፈ ንሳቶምን እዚ ከም ዝገበርሉ ዘከሩ እቶም ንኣልዓዛር ካብ መቃብር ፀዊዑ ካብ ሞታት ከተንስኦ ከሎ ምስኡ ዝነበሩ ህዝቢ ከዓ ይምስክሩሉ ነበሩ ስለዚ እቶም ህዝቢ እዚ ተኣምራት እዚ ምግባር ሰሚዖም ክቕበልዎ ወፁ ሽዑ ፈሪሳውያን ንሓድሕዶም ሓንቲ እኳ ከምዘይተስልጡ ትርእዩ ኣለኹም እንሆ ብዓለሙ ደድሕሪኡ ይስዕብ ኣሎ ተባሃሉ ብወዲ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ ንኣምን ቃለ ቅዱስ ወንጌል መጽሐፈ ኪዳን ዘነገሮም እግዚእነ አምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እንድረ ትንሣኤሁ እሙታንም ቅድመ ዕርገቱ ውስተ ሰማይ በረከተ ጸጋሁ ሀብተ ረድኤቱ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ለዓለመ ዓለም አሚን ቅዱስ
Saya
مثل منفسك مدحن نفسنا نزخون كان زيت الوتنا أخانا مسرت تباتن حكابا البابنا عيلبنا نزبرها خلنا سلمات لنا ركبنا كأمروز خلل كنا نسغاها نتنتفات توفي نتسمس كلر دغاد حن كيوب زي تفك عدس كيوب تزاز كار ما ستتاتفي نتتفقد لخيوب ما تودغان توجه خيوب أقويتام انت زمنا ورد كان مسكنك كلنا كلنا لك أنا ملاك بزي قارن كنا ماليت كل ساعة مسكون غاية قويتا إذا أجاسي بعقدة ماليتهم كل ساعة مسكون غانا يكور مسكنا أيو كل مساقات نبرة نتكا قلن نتكا مغرن نتكا توب نتكا مسحن زلاك أخا علم كيت فترة مساقا لوز غنى هو اعتبار سبن مرحم سقات تقل سقال كبارطاتيات حرزة وسأنا ودخن فوركان قويتانا إيس كرسسي سلازو قويتان نحنا بارت كان ودسك كالونا ودسك معمق لبنا نسالسا جزيه وداسي نقرب لكالنا نفس تحتا زرن يچنق من فشل زيبل نتم تسدو قبلوا من زرد امن نتم برغرغ حتيات وحي تمساقي مدحنين نتميا زحل نفعد وكللم حرك ممنان يصارك عنز مسكر لهم نصحن مدريام بصدق نزصوع وسماعين مبلت كداني زغتا ما زالنتا امرام زغانا امنتين ومنفسن ابصغان حيلن كتكون تخلبت كريستيان كن مرازب اوغيتا كعرفنا كل ساعنا اخان ودسنا بو امثال منغس خاب لباتنا نمسلالنا باخام فور ودخان كويتانا يسم بمسكانا صنعتون زلكان زل عالم عالم زبتو لك سبحات العالم سبحات العاب لزعن كهنم كبدنوا سبحات لولفوسن امصنهما سبحات لمنفس قدوس لزهوصن ام عريا لمنفس قدوس آمين يبالو ملائكة سماي بچدان قالو سلس باكالو بأماني السمو بماريام ولادتي لمننا محر أملاك محرنا يقربها لأملاك قبللنا صومنا صلوتنا مهللانا سبعنا دما أب قدميخا قبول قبللنا سخات ريو سخات سمعو قبلت تقبلو قبللنا قدوس اجزابير أملاكنا معاتا قرلنا محرتا وردلنا ودسب موداتو انت تسبق ايمو موداتا كلنا دما أسبقلنا نحنا نايل منبر ناي صباح يكوننا نمو نزا ذهب كاننا ساعات معلتن اجزابير أملاكنا مقدخا كنحزلا نبخا كنقربلا سماء وحساب كنحسبلا ناب سماي قطنا خنطمتلا دما سخارد أن بزعبا سقاون بزعبا مدراون بزعبا قزياون نحسبنا نأستنتنا خلنا مصوعتا خاخي مصنا اجابير أملاخنا تدالنا خوينا خنركب السخارد أن بين ملاك تخلونا كودينا قدس رنجل مريم بركات رديت كفلنا نفس قبرو قبر اجابير نفس عمت ولد سلاسي نفس كلهم سماتات إرترانا نفس عرفتها بلنا حزنا نصنا نعلنا
إذا خلوا أبها جرنا كبابنا نزلوا جئن وروا جئن كسدتن كرتتن عنوتن طميتن سم عندما إيجابي راملخنا نسخان كل نجاري عريلنا قبت أقنعلنا سلمة برهلنا إيجابي راملخنا نزب على نازل الحمام دما زيد وسد مدهاني تكون بللنا أب كل نخباز أحد ما إيجابي راملخنا نسخا نتن مدهاني زفريان كل إيجابي راملخنا حيلها بلنا أب سمايات نبربنا سمكاي قدس من قستغات مصاف عاد كام تاب سمايكم دما مدريكن معلات جرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نبسنا ندقلنا كاكو فادعنا النمبر فتنا يتدولنا من قستن عيدن كبرن زلالم ناتك إما أمين أو زيتي مريم بنا قدوس جبريل ملا سلام لكله أنا خير دنقلي سقاخون دنقلي خيات إيجابير سواد قويتا سراوي السلام لكله نسخي كوان نسبرختي خي فركر سخوم برغيو أو مليتا سقا إيجابير ساقي أو فسيتي داس بالكي حاتياتنا سريلنا نفتو ودخ يسوس كريستوس منتانا محرات لمن لنا آمين كبر المسجانا أملاخي هون إيجابير يقبل له بسم الله وولد ومنفس قدس هادو أملاك أمين زخبركم حزب እግዚአብሔር ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ኣብ ዘለኹም ኾንኩም ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ጸሎተ ሰርክ ኣገልግሎት ትከታተሉ ዘለኹም እሴተ ጻድቃን ኣስበተ ሆታን ይኽፈልኩም ትብል ቅዱስ ቤተ ክርስቲያን ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ኣብ ጭንቂ ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ሙጻሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ናዛዚ ህውዘናን መርሲኤ መጽኒኤ ሩስዓን እግዚአብሔር ኣምላኽና ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንሁላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የጸብቐልና ንሎሚ ክንሰምዖ ሰሚዕና ክነጽንዖ ኣጽኒዕና ምድራዊ በረኸትን ሓለዋን ሰማያዊ ህይወትን ክንረኽበሉ ምእንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ሰሪዐቶ ኣቦና ቅድሚ ቁሩብ ደቃይቕ ዘንበቡልና ናይ ዝዕለት ዝቅዱስ ወንጌል ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ኣብ ዝጸሓፎ ምዕራፍ 12 ካብ 12 ክሳብ 19 ንጽባሒቱ ድማ እቲ ንበዓል ዝመጸ ብዙሕ ህዝቢ ጎይታ ኢየሱስ ናብ ኢየሩሳሌም ከም ዝመጽእ ሰሚዑ ጨናፍር ኦምስየ ኣልዒሎም ክቕበልዎ መጹ እናጨደሩ ከዓ ሆሳእና ብስም እግዚአብሔር ዝመጽእ ንጉስ እስራኤል ብሩኽ እዩ በሉ ከምቲ ኣትጓል ጽዮን ኣይትፍርሂ እንሆ ንጉስኪ ኣብ ጻዕባ ኣድጊ ተወጢሑ ይመጽእ ኣሎ ኢሉ እተጻሕፈ ኢየሱስ ኣብ ጻዕባ ኣድጊ ተረኺቡ ተወጠሐ ደቀ መዛሙርቱ ነዚ ነገር ዝቕድም ኣያስተውዓልዎን ኢየሱስ ምስ ከበረ ግና ሽዑ እዚ ነገር ዚ ብዛዕባኡ ከም ዝተጻሕፈ ንሳቶምን እዚ ከም ዝገበሩሉ ዘከሩ እቶም ንኣልዓዛር ካብ መቃብር ጸዊዑ ካብ ሙታን ከተንስኦ ከሎ ምስኡ ዝነበሩ ህዝቢ ከዓ ይመስክሩሉ ነበሩ ስለዚ እቶም ህዝቢ እዚ ተኣምራት እዚ ምግባሩ ሰሚዖም ክቕበልዎ ወጹ ሽዑ ፈሪሳውያን ንሓድሕዶም ሓንቲ እኳ ከም ዘይትስልጡ ትርእዩ ኣለኹም እንሆ በዓሎሙ ደድሕሪኡ ይስዕብ ኣሎ ተባሃሃሉ
ወልድ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ በለጎይታ ንደቀ መዛሙርቱ ቁፅሪ 14-15 ከምቲ ኣትጓል ጽዮን ኣይትፍርሂ እንሆ ንጉስኪ ኣብ ጻዕባ ኣድጊ ተወጢሑ ይመጽእ ኣሎ ኢሉ ዝተጻሕፈ ኢየሱስ ከዓ ጻዕባ ኣድጊ ረኺቡ ተወጠሐ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንምንታይ እያ ቅድስት ቤተ ክርስቲያን እዚ ወንጌል እዚ ሎሚ ሰሪዓቶ ንዝብል 22 መጋቢት ጥንተ ሆሳእና እዩ በዚ ዕለት እዚኡ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ቤት መቅደስ ኣብ ኣድገልገል ኣድቂ ተወጢሑ ሆሳእና እናበሉ እናዘመሩሉ ነቲ ተወጢሕዎ ዘሎ ኣድጊ ከይተረፈ ኣብ መሬት ክዳውንቶም እናንፀፉ ብክብሪ ዝተቀበልዎ እሞ ንቤተ መቅደስ ዘጽረየሉ ስርዓተ መንግስቲ ዘርአየሉ መዓልቲ እዩ ስለዚ እዚ ቅዱስ ቃል ካብቲ ትንቢት ተዋሂብዎ ዘሎ ክሳብ ምንጻህ ቤተ መቅደስ ማለት ጎይታና ኢየሱስ ክርስቶስ በአካል ኣብ ሆሳእና ተረኺቡ ንቤተ መቅደስ ዘጽረየሉ ካብቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘጽረየሉ ክሳብ ሕጂ ሰዓት ሕጂ ኸነዓና እቲ ቃል እንታይ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ትንቢት ቅድሚ ነዊሕ ግዜ ኣብ ትንቢት ዘካርያስ ምዕራፍ 9 ቁፅሪ 9 ኣትጓል ጽዮን ኣዝኺ ተሓጎሲ ኣትጓል ኢየሩሳሌም ዕልል በሊ እንሆ ንጉስኪ ንሱ ጻድቕ መድሓንን ትሑትን እዩ ኣብ ኣድጊ ኣብ ጻዕባ ኣድጊ ተወጢሑ ናባኺ ይመጽእ ኣሎ ኣነ ኸዓ ሰረገላ ካብ ኤፍሬም ፈረስ ድማ ካብ ኢየሩሳሌም ከጥፍኤ ቀስቲ ውግእ ክጠፍኡ ንሱ ንኣህዛብ ሰላም ክነግሮም እዩ ግዝኣቱ ካብ ባሕሪ ክሳዕ ባሕሪ ካብ ትርባ ክሳዕ ወሰን ምድሪ ክኸውን እዩ ንዓኺ ድማ ብሳላ ደም ኪዳንኪ ነቶም እሱራትኪ ካብቲ ማይ ዘይብሉ ጉድጓድ ከውፅኦም እዩ ኣቶም ብተስፋ ዝተኣሰርኩም ናብቲ ዕርዲ ተመለሱ ኣነ ዕፅፊ ገይረ ከም ዝመልሰልኩም ሎም እውን እነግረኩም ኣለኹ ንነቢ ብሰም ነቢ ዝቕበል ሓስቢ ነቢ ክረክብ በለ ጎይታ ንደቀ መዛሙርቱ ቅድሚ 600 ዓመት ዝኸውን ቅድሚ 700 ዓመት ዝኸውን ኣቢሉ ዘካርያስ ኣብ ትንቢት ዝረአዮ ነቲ ካብ እግዚአብሔር ዝተቐበሎ ከዓ ብተስፋ እናተጸበዩ ነቲ መድሓኒ ክጽበዩ ምእንቲ ዝተነግረ ተስፋ እዩ ቀዳማይ ኣትጓል ጽዮን ኣዝኺ ተሓጎስ ምስ በለ ምኽንያት ሓጎስ ክነግር ከሎ እንሆ ንጉስኪ ንግስነት ናይ እግዚአብሔር ናይ ባህሪዩ እዩ ንግስነት ናይ ባህሪዩ እዩ ኣብ ጸሎተ ሃይማኖትና ንሕያዋንን ንሞታንን ክፈርድ ክመጽእ እዩ ምስ በልና ንመንግስቱ መወዳእታ የብሉ ንዕኡ ወኪሎም ንዕኡ ብናቱ ትእዛዝ ተመሪሖም ንህዝቡ ዝመርሑ ነገስታት ይሸይም እዩ ኣብ ዝደለዮ መዓልቲ ሸይሙ ኣብ ዝደለዮ መዓልቲ ከዓ ይቕንጥጦም ንሱ ግን ዘለኣለማዊ ንጉስ እዩ ንጉስ ዘይሸምዎ እዩ ንጉስ ዘይሸምዎ ንመንግስቱ መጀመርታን መወዳእታን ዘይብሉ ብዙሓት ነዚ ምስጢር ዝክርእይዎ ከለዉ ንኣብነት እቲ ኣብ የማን ጎይታ ተሰቂሉ ዝነበረ ሽፍታ ኣብ መንግስትኻ ተዘከረኒ ክብሎ ከሎ እዚ ናይ ባህሪ ንግስነት ስለ ዝተገልጸሉ እምበር ብስጋ ኣብ ዕንጨቲ ጠልጠል ዝበለ ኣብ መንጎ ዓመፅቲ ተሰቂሉ ዝነበረ ታራ ሰብ እዩ ዝርኢ ነይሩ ብዓይነ ስጋ ስለዚ ንጉስኪ ናይ ባህሪ ንጉስኪ ኩሉ ግዜ ንጉሰይን ኣምላኸይን እናበልና እንጽልዮ እዚ ናይ ባህሪ ንጉስ ናይ ህይወትና ንጉስ ናይ ስጋና ንጉስ ናይ ኩለንተናና ናይ ባህሪ ንጉስ እዚ እቲ ሓጎስኪ ዝብላ ዘሎን ካልእ እንታይ ኢሉ ጻድቕ ኢሉ ፍትሒ ዘየዳሉ ብፍርሒ ይኹን ሰኣን ምፍላጥ ይኹን ብጠቕሚ ይኹን ፍርሒ ከዘንብል ዘይክእል ሓቀኛ ፈራዲ ስለዚ ጻድቕ ኢሉ እቲ ካልእ ስዒቦ ዘሎ መድሕን ነቲ ንጽበዮ ዘሎ መድሕን እዩ መድሓኒ በጀክኡ ካሓሲ ተበጃዊ መድሓኒ በጀካ ኢየሱስ ክርስቶስ ነዚ መድሓኒ ዝብል ዝጽዋዓሉ ኣካል የለን ብኡ ከዓ ቤተ ክርስቲያን
مدهاني عالم إلى تسوعه دحريو تتقيس زلو تحتي نقوس نجستاتيو نقوس زي شمو نمانجستو مودعتا زي ولو مجمر تاون زي ولو زلا علماوي نقوسيو صادق يو مدحاني يو إذا كله نهال وجن ببحري يو تحت يو تحت سلزغنا بجكو كاب نجستات إسرائيل هون كاب نبيات إسرائيل أب كمزز مسألة أب قلقل عدقي تساعينو زترأي يلن أب فراسن أب سرقلاتاتن تساعينهم يوم نجستات إسرائيل زنكساقسو أب أفراسن سرقلاتاتن توتيهم يوم زنكساقسو نسجن أب قلقل عدقي أب صعب عدقي توتيحي يخمسال أب منبر سرافيل زقمت هياو أملاخ بتحت الناقن أب صعبي عدقي تساعينو إزمس بدحرزي نمنتاي يخوم زقبر زلو أنا خا سرقلا خاب إفريم فرس دما كاب يروساليم كتفيه كستوق كتفيه ونسون أحزاب سلام كنغروميو جزءاتو خاب بحري كساب وسن بحري بهوكتن بخيناتن إناوسو أبزنوبر لجزية أتا منجس إسرائيل أبكلتا تخفيلا سميناويتن دوبواويتن الناتبهلت أتوم 10 نجد نبينهم أتوم كلتا نجد كأبينهم ملو عدميهم ووقع أبزنوبر لجزية وقع كتفي ومخنياتو نسو نقص سلامي منجستو أخاب بحري كساب بحري أمونغو إسرائيل أمونغو تزتوسن قد صمريه زي كونس منجستو نزل ألم يويل أب كسر 10 حدا نعخد ما سالا دم كيدانكي نتوم أسراتكي كابتماي زي بلو قدقات كوزقوم تحقوسي نتي أبسي أولا بارنت زنبره هزبي أب كزات سيطان زنبره هزبي كابتو ماي زي بلو علا كابتو ماي زي بلو قدقات كوزقوم سلقالاتو زعبير استمسكني يخوني سلازي إذا تسفاز سلازي اللوائيو تحقوسي إلو سلازي نتوم زصبايو مسنوحات جزيه مس كبدت ناي جزيه تسفون كصنوع مئنتي أتم بتسفاز تأثركم نابت عردي تملش أتم بتسفاز تأثركم نابت عردي تملشو أنا عزف غير خمس ملسلكي لومون نقركي الله نتوم أسراتكي كابتماي زي بلو علا كوزقوم كما ينسو انتايو نسو مدحاني سلازي نقص نجستات صادق مدحاني تحت أبصعب أدقي توتيحو زمزة عملات زبن مسمسحها أتوم إجزابير زفقد اللهم عين تلبنون كعزبرها اللهم نزي هوسا أنا أب أريام بسم إجزابير زمز بروخي النابلو بمسجانان بأقوتيتن تقبلهم وين أبزق زيازي إذن أجر زمسكونه دك أمزامرتو اتمستير شعوي زردون كساب شعو أي تردو مني كابو حلف زبالة ناتي زقبرو نجر كمسكرو بحكي مدحاني إيو مخنياتو زرعن زيشبتن حيزوم بحكي مدحاني إيو مستوان جيلنا حتى حيزو كخيد أب قصري 10 شوعته اتومنا الأزار كم مقابر تسويعو كم موتان كتنسو خلو مسؤو زنبارو حزبها يمسكرلو نبارو برقز مدحاني إيو اتبعاف نبي زكارياس التوهبه مدحاني سلازغونه نا الأزار تسويعو كم مقابر أتسيئو سلازنتن ملكتاتنا تخاتاتولو أبصعبا أدقي كتساعنيو هذا أزبأكال زريء وزلويو مدحاني إيو كمي نا الأزار كم مقابر تسويعو الأزار وصع إلو كوصو خلو أو نيروم يوم سلازي زيوم سبات زيون كأ كريئو بقيعهم نتزرعيو كمسكرو كأ بقيعهم سلازي بحكي السنتايو مدحاني إيو إلوم مسكيروم بحكي تحوتي خمي أبصع بعدقي توتيحي إزمز كاب إسرائيل كاب إفريم كوينات كتفيعي وقع كتفيعي نيروساليم كسريا خلو وتهدرخون سرحتنياخون أين بارون بينو بيتي بيت صلوت السماء نسخاتكم جن بعد تقوحلو غيركم أيلو نخلو بينو إيو أسار وتهدرار لإخو
لؤخات لإخو سب حيل سب سلطان لإخو أيكونن نبيته مقدسو عصري واي سلازي እቶም ንአልዓዛር ካብ መቃብር ፀዊዑ ካብ ሙታን ከተንስኦ ከሎ ምስኡ ዝነበሩ ህዝቢ ከዓ ይምስክርሉ ነበሩ ስለዚ እቶም ህዝቢ እዚ ተኣምራት ዝምግባር ሰሚዖም ክቅበልዎ ወፁ ነዚ ኩሉ ነገር ሰሚዖም ትንቢት ኣብ ዘበኖም ተፈፂሙሎም ክቅበልዎ ወፁ ኣብ መንጎ ብርሃን ፀልማት ኣብ መንጎ ክርዳድ ኣብ መንጎ ስርናይ ክርዳድ ከም ዘሎ ግን ኣብዚ ብኡ ጥራይ ኣይተፈፀመን ሽዑ ፈሪሳውያን ንሓድሕዶም ሓንቲ እኳ ከም ዘይተስልጡ ትርእዩ ኣለኹም እንሆ በዓለሙ ደድሕሪኡ ይስዕብ ኣሎ ተባሃሃሉ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዚ ኩሉ ትንቢት እንዳተፈፀመ ንጉስ ነገስታት ምዃኑ ብግብሩ ኣረጋጊፁ ጻድቅ ኣምላኽ ከም ዝረኣዮ ዘይፈርድ ከም ዝሰምዖ ዘይብይን ምዃኑ ካብ ቤት መቅደስ እናሰጎግዎ እናውፅዎ ከም ተራ ሰብ እናተመላለሰ ጽድቁ ሓቅነቱ ሪኦም መድሓኒነቱ ንአልዓዛር ከተንስኦ ሪኦም ትሑት ምዃኑ ኣብ ፃዕባ ኣድጊ ተወጢሑ ክኸይድ ሪኦም ነዚ ኩሉ ሪኦም ክቕበልዎ ከለዉ ፈሪሳውያን ግና እንሆ ሓንቲ ከም ዘይተስልጡ ትፈልጡ ኣለኹም ስለዚ እንሆ ዓለም ብዓለሙ ደድሕሪኡ ይስዕብ ኣሎ ክስዕብዎ ኣይደለዩን ህዝቢ ደድሕሪኡ ብምስዓቡ ሕጉሳት ኣይነበሩን ልክዕ ካብዛ ሰዓት እዚኣ ስርዓተ መንግስቲ ኣብ ዘርኣየሉ እንታይ ገሮም ህፁፅ ጉባኤ ፀዊዖም ብኸመይ ከነጥፍኦ ኣለና ኢሎም ካብዚ ሰዓት እዚ ጀሚሮም ሶኒ ሶሉስ ረቡዕ ኣብ ክርክር ውዒሎም ረቡዕ ግን ገበነኛ እዩ ይቀተል ኢልና ንወስን ኢሎም ሓቢሮም ንሞት ዝፈረድሉ መዓልቲ እዚ ኩሉ ንሰምዖ ዘለና ታሪክ እዩ ታሪክ ካብ ትንቢት ዘካርያስ ክሳብ በዓለ ሆሳዕና ካብ በዓለ ሆሳዕና ክሳብ ሕጂ ከዓ ሓቀኛ ፍጻሜ እዩ ሎሚ ግን እዚ ኣርእስቲ ዝነዓና እንታይ እዩ ተቐንዲ መልእኽትና ሎሚ ዝቃል እዚ ምስ ህይወትና ምስ ናብራና ምስ ኣገልግሎትና ምስ ስድራና እዚ ቃል እዚ ብሓቂ ኣብ ህይወትና ንጉስ ነገስታት ንጉስና ናይ ልብና ንጉስ ኣብ ልብና ወትሩ ኣብ ግዜ ሓዘን ይኹን ሓጎስ ኣብ ግዜ ፀገማ ይኹን ረህዋ ኣብ ግዜ ፅጋብ ይኹን ጥሜት ኣብ ግዜ ሽመት ይኹን ስዕረት ኣብ ልብና ነንግሶ ንጉስ እሱ ጥራይ ድዩ እቲ ዝፀናሕናዮ ኩሉ ካብ ትንቢት ዘካርያስ ረሓቐ ግዜን ውህደት ራእይን ኣተሓሒዙ መፅዩ ናብ በዓለ ሆሳዕና በፂሑ ኣብ በዓለ ሆሳዕና እቶም ብቃል እግዚአብሔር ብምስትንታን ዘስተውዕልዎ ዝነበሩ ኩሎም ተጠቂሞምሎም ህፃናት ከይተረፉ ክዝምሩ ውዒሎም ንህፃናት ስቃብሎም ነቶም ህፃናት ስቅበሉ እዚ ኣይግብኦን ኢኹም ኢልኩም ኣይተዘምሩ ክብልዎም ከለዉ ከምቲ ትርጓሜ ናይ ቅዱስ ቤተክርስትያንና ንሕና ይኮና ነዞም መላእኽቲኦም ከም እንዳበሉ ዝዝምሩ ዘለው ኢሎም ቶም ህፃናት ስቅ ምባል ምስ ኣበይዎም ናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መፅኦም ነዞም ህፃናት ስቅ ኣብሎም ንኣምላኽ ከየመስግኑ ሆሳዕና በኣርያም ከይብሉ ሆሳዕና ንወዲ ዳዊት ከይብሉ ብስም እግዚአብሔር ዝመፅእ ብሩኽ እዩ ከይብሉሲ ነዞም ህፃናት ስቅ ኣብሎም ኢሉ ክሳብ ክንድዚ እዩ ድፍረት ሰብ ኣእምሩኡ እንተደፊኑ ምስ መን ከም ዝዛረብ ኣይፈልጥን እንታይ ከም ዝዛረብ እውን ኣይፈልጥን እዩ ካብዚ ከም ዝሰውረና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለምንታይ ከም ዝትብሉኒ ኣይበሎምን ነዞም ህፃናት ስቅ እንተቢልኩሞም የእባን ቢታንያ ክዝምሩ እዮም ኣእባን ክዝምሩ እዮም ዓባሳት ኣፋውፅኦም ክዛረቡ እዮም ዕውራት ክርእዮም ነዞም ህፃናት እዚኦም ስቅ እንተቢልኩሞም ስቅ ዝበሉ ክዛረቡ እዮም ስለዚ ስቅ ክብሉ ሳቶም ስቅ ክብሉ ዘይኮነስ ንስኹም ምስኣቶም ክትዝምሩ ንስኹም ምስኣቶም ክትድሕኑ ንስኹም ኣብቲ ድሕነት ክትሳተፉ መልእኽተይ እዚ ኢሉ ብንጹር ነጊርዎም ከስተውዕልዎ ግን ኣይከኣሉን ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር ስለዚ ንጉስ ኪ ንጉስ ውሽጥና ንጉስ ደገና ኩሉ ግዜ ኣብ ልብና ንጉስ ኮይኑ ዝመርሕ እዚ መድሓን እዚ ክኸውን ኣብ ቤተክርስትያን ሎሚ ትምህረናን ትምዕደናን ዘላ ጻድቅ ምክንያቱ እዚ ጻድቅ ናይ ባህሪኡ ጻድቅ
نتوم صدق زطميو جبرت سلام يمولود أملاخ يميلو زل علماوي هوت زورس أملاخ إيو إذا نقص زي اتبدومو زعدقنا بدومو زحسبنا تمالن يروساليم كاب قعزي معزي زدحنا أب مسكال تسقيلو بدومو كلن سيافنا زنسهن زسرين ويتا إيو إذا كله خنسوجن أنا لوه لبيت حتي أرعتي فكوش صوريك أقلليو أرعتي صورو كابايك أتمهارو ننفسهم كأ عرفتي ترخبيهم أبصعب أدقي توتي حزمة تحت أملاخ تحت مدهانيت إلنا الناس بخنا ناتزاربنا لبنا تحت إلو برخة وقبل ندحر زيك إلو كاب تاريخ حاليفو سقا برخة كون هيك إلن سلازي أبو انجيل يوهان ماتيوس معرف 11 قصري 28 كساب 3 كلكم تسعرون صور زغبدكم ناباي نعو أنا كعرفكم أنا لواه لبيت حت أرعتي فوكس صوريك أقليلي مو أرعتي صورو كابايك أتمهارو لنفسكم عرفتي ترغبوا يخم سلازي أبز النوز زوازو حزبن أبز هوكت زوازو حزبن أبز چنكتن حمامن وطرن زوازو حزمن ناباي نعو أنا كعرفكم أنا لواه لبيت حت أرعتي فوكس صوريك أقليلي مو أرعتي صورو كابايك أتمهارو أرعتو خنصور كابو كنمهار كم تتمالي يروساليم زسري لومو نحلينانا كسري كنعدمو لبنا خنكفتلو إنه أنا أف معصد دويلة يخحكح اللخوي أبرع يوهانس معراب 3 قصر 10 إنه أنا أب مفس وكف معصد دويلة يخحكح اللخو حدقوا دمت أي سميع انتخفت اللي نهب أخاتو مسؤ خدرر نسون مساي يبلنا له سلازي حزب እግዚአብሔር ሎሚ ዝመልእኽቲ እዚ ብዛዕባ ኢየሩሳሌም ብዛዕባ በዓል ሆሳዕና ጎይታ ዝገበሮ ህፃናት ዝገበርዎ ወይ ሊቃነ ካህናት ዝገበርዎ ዘይኮነስ ሎሚ ንሕና እንታይ ክንገብር ይግባአና ሎሚ ልብና ኸፅሪ ህይወትና ኸፅሪ ስጋና ኸፅሪ ገዛና ኸፅሪ ቤተክርስትያንና ኸፅሪ ህዝብና ኸፅሪ ምእንቲ ሎሚ እቲ ዝግባአና ክንገብር እግዚአብሔር ዘስተውዕል እምሮ ይሃበና ርሑስ በዓል ሆሳዕና ይግበረልና ካብ ብቓል ካብ ብስብከት ሓሊፉ ብህይወት ክንሳተፍ ንዑ ዘሳተፍ ጸጋ ክህበና ቅዱስ ፍቓዱ ይኹነልና ጸጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቕሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሃዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይ ናብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ሕይወት ተስማዕልና ومنفس قدوس ومنفس قدوس مسغانا يخنو مدحاني كريستوس مدحاني كريستوس باسم قدوس كان بنصح لنا بنصح لنا زوريا مقدس كان نركبالونا نركبالونا تمكت بيتلين تمكت يرانوس تمكت يرانوس ሃይማኖት ተዋህዶ ስጋ ነፍስ ድሕነት ስጋ ነፍስ በጃ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ
ምስጋና ይብጻሕካ ብሰማይ ብምድሪ ብሰማይ ብምድሪ እምነትና ንምጽናዕ ባዕልኻ ርዳእና ባዕልኻ ርዳእና እምነትካ ብምልኣኽ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ወሃብ ሕይወት ጸጋ ዘይን ጸጋ ጸጋ ዘይን ጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎተይ ኣቕልብ ስቃይ ትበል ብምብዓተይ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎተይ ኣቕልብ ስቃይ ትበል ብምብዓተይ ስደተኛ እየ ትሕቲ ጽላልካ ጋሻ ከምቶም ኣቦታተይ ኩሎም ስደተኛ እየ ትሕቲ ጽላልካ ጋሻ ከምቶም ኣቦታተይ ኩሎም ከምቲ ንዘኬዎስ ኣብ ቤተይ ንጸኒ ብዓይኒ ምሕረት ጠምተኒ ከምቲ ንዘኬዎስ ኣብ ቤተይ ንጸኒ ብዓይኒ ምሕረት ጠምተኒ እንተ ጠመትካዮ ኢየሱስ መስቀሉ ትድሕኒኻ በቲ ቁስሉ እንተ ጠመትካዮ ኢየሱስ መስቀሉ ትድሕኒኻ በቲ ቁስሉ ጸሎት ሰሚዑ ዝምልስ ንብዓት የዒንቲ ዝድርስ ንሕዝን ልቢ ዘሕጉስ ምዃኑ ነፍሰይ ፈሊጣቶ ኣፍና ኸፊታ ኸፊታቶ እግዚአብሔር ጸሎት ሰሚዑ ዝምልስ ንብዓት የዒንቲ ዝደርስ ንሕዝን ልቢ ዝሕጉስ ምዃኑ ነፍሰይ ፈሊጣቶ ኣፍና ኸፊታ መስኪናቶ እግዚአብሔር ጸሎት ሰሚዑ ዝምልስ ንብዓት የዒንቲ ዝደርስ ንሕዝን ልቢ ዘሕጉስ ምዃኑ ነፍሰይ ፈሊጣቶ ኣፍና ኸፊታ መስኪናቶ ነፍሰይ ናብ ኣምላኽ የማዕቆባ ኣይዳውን የልዕል ናባኻ ንቐማጠይ ተንሲኤ ኣብ ቅድሚኻ ተደፊኤ ኣምላኽ ኢኻ እምሆ የምልኸካ ንጉስ ኢኻ እምሆ የንግሰካ ነፍሰይ ናብ ኣምላኽ የማዕቆባ ኣይዳውን የልዕል ናባኻ ንቐማጠይ ተንሲኤ ኣብ ቅድሚኻ ተደፊኤ ኣምላኽ ኢኻ እምሆ የምልኸካ ንጉስ ኢኻ እምሆ እንግሰካ ነፍሰይ ናብ ኣምላኽ ኣይዳውን የልዕል ናባኻ ቀማጠይ
تيتنسي أبكد ميخا تدفي أملاخي خمهو فكا نقوسي خمهو أنقسكا زماري ملاك تتقبلك تقبلنا زماري ملاك تتحقسك بزمارينا دما تحقسلنا حقس الله يزمر صعوبة اللي دما يصلي كان أخمو أب حقسنا من حقس نسخة تزحقس نقدر درخبنا يون كبا خم خانو فلتنا بمزمور أمسجن تكبرنا تخبدنا تصابنا تجنقنا للعمنا مسيلون تترعنا دما بأمنات ناب صلوت ناب أخاك نقرب دما أمنات وسخنا كم تقال كات مهرنا يو كنبر دما السخارد أنا نقصنا نقص كل انتنانا زي العالماو نقص بنقصناتو زنبري بنقصناتو زلو كلهم نقصات كتفقو خسعو كم زي نبارو كون دما بنقصناتو نزل علم زنبر نقصنا قيتانا مدحنا يسوس كريستوس على لينا كنبر دما السخا حق سنة اتنقوس أوشتنا تنقسو اتنقوس دما نقول نقوسنا تتقاس إيرو كل خناتاتنا ختصبق كل خناتاتنا دما خطعميمو نقوسنا خنفلت أمرنا خفتلنا صبقنا نعو كننقسو دما إيجابي راملخنا يعني تلبنانا أبرحلنا صومنا بارخلنا قدسلنا صوم دحنا صوم حرت كبرلنا كل أكلاتنا كحم معنا ما جراتيمك بدو توسعينا خبرهنا تنساخ بسلام بصحنا تطعم عدلنا سلامات مع التوعيل كان أخنا مسكنك سلامات ليت محضرنا نفس قبر جابير نفس عمت ولا تسلاسينا نفس عرفتها برنا سبع على أبونا أبراهام أبونا إسحاق أبونا يعقوب أنبرلنا حزن عندما أسقنا علنا نحن دم إيجابي راملخنا ورموت زين موت كنسمع خلنا نحن دم موت حجنا بانا مخانا فلتنا تاي اللوز قدلني تاي اللوز زي قبركو تاي كله قبر زلني لنا كنحسب كنتنقاق كندالو كنقح دم أأمرنا تنكف بناي دينا قدس رنجل مريم مالادنت بناي ملائكة ترادأنت بناي نبياتنا ورياتنا صادق أن سمايتاتن صلوت أيتفلنا كم تنهاريا زمهر كيم أب سمايات تنبر ربنا نولنا نسوا أكلنا سمكاي قدس من قصخاتن صادق كم تاب سمايكم مدمم دريكون عائلة جرانا لما هبنا إحنا نزودلنا بدلهم كم زحلقنا لهم بدلنا نفسنا دكنا كفاد إحنا نمبر فتنا يتتونا نقصن حيلين كبر نزل ألمنا تكايم أمين وزتي مريم بناي قدس جبريل ملاك سلام لك حلنا خدن كده سجاهون دنقلي ليجابير صوات كويتا سراوي سلام لك سويك عن سبرختي فركر سخون برخي ومن تزكى يا بير مساخي وفستي يسبلكي حتياتنا نخسر لنا نفت ودق يسكرسس من تانا محرت لمن لنا امين يفتح ويسرق جنام لكن مدان يسكرسس كاني كان سرهات يدم ساسي ابو سول لبركشات ورا انت ما ابي كانت وابي دي قنات روان سارغ صنات ببسمكم كونوا فتانون ثاني رسين اسكلون سمات زيو مهار النكسس مال 10 تخلت زيو مهار النكسس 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 بزحلفه محرنا بزمصر محلونا بافن منفس قدس بانت اجزتنا مريم مهار النكسس مال 10 تخلت بانت اجزتنا مريم مهار النكسس بانت اجزتنا مريم مهار النكسس بانت اجزتنا مريم مهار النكسس بأنت أجزتنا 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 مريم مهارن كريستوس أجاقويتنا إيس كريستوسن فقر እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹም ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ